ساری سنگت کوں ہمدرد بلوچ دے طرفوں سلام۔ چند منٹ دی حاضری تے توجہ دی درخواست۔ مختصر ڳالھ کریساں اور شعور دی ڳالھ ہوسے انشاءاللہ۔ امدے ویندے اے ساہ ݙریندے ہن۔ امدے ویندے اے ساہ ݙریندے ہن۔ روز ودھدے گناہ ݙریندے ہن۔ امدے ویندے اے ساہ ݙریندے ہن۔ روز ودھدے گناہ ݙریندے ہن۔ جج تاں جرمیں کوں چا لکایا ہے، میکوں گنگے گواہ ݙریندے ہن۔ ہر غم اندر پی ڳئے پاڳل، ہر غم اندر پی ڳئے پاڳل، اوڑک پاڳل تھی ڳئے پاڳل۔ سیاݨا رہ تے جی نہ سڳدا، سیاݨا رہ تے جی نہ سڳدا، پاڳل تھی تے جی ڳئے پاڳل۔ اور ساری عمر کمیندا رہ ڳئے، ساری عمر کمیندا رہ ڳئے، مردے وقت سٹی ڳئے پاڳل۔ ٻی غزل دے چند شعر سی جو ٻئے دا جو ہک پل تماشا ݙیکھسی، ٻئے دا جو ہک پل تماشا ݙیکھسی، آپݨا ول ول تماشا ݙیکھسی۔ اور جیرھا ہتھیں تے تیکوں چاتی ودے، ہتھیں تے جھل جھل تماشا ݙیکھسی۔ اور جے حشر وچ ساریں دا تھیسے حشر، جے حشر وچ ساریں دا تھیسے حشر، کون کہیں دا ول تماشا ݙیکھسی؟ جے حشر وچ ساریں دا تھیسے حشر، کون کہیں دا ول تماشا ݙیکھسی؟ ایویں ہی ٻی غزل دے چند اشعار سئیں جو کوفے سݙا گھنے جو لوکو اٻاہل کیا ہے؟ کوفے سݙا گھنے جو لوکو اٻاہل کیا ہے؟ ول آزما گھنے جو لوکو اٻاہل کیا ہے؟ جے توݨی زندگی ہے جیوݨ دا حق تاں رکھدوں۔ جے توݨی زندگی ہے جیوݨ دا حق تاں رکھدوں، چاول وی کھا گھنے جو لوکو اٻاہل کیا ہے؟ ہن صرف منہ دے جھیڑے، کر گھنسوں خود نبیڑے۔ ہن صرف منہ دے جھیڑے، کر گھنسوں خود نبیڑے۔ تیلیاں وی لا گھنے جو لوکو اٻاہل کیا ہے؟ ہک چھوٹی جی نظم حضور، کہ میں جو کجھ وی کریندا ہاں یا جو کجھ کر نمھی سڳدا۔ میں جو کجھ وی کریندا ہاں یا جو کجھ کر نمھی سڳدا، میݙے جو وی ارادے ہن یا دل وچ خواہشاں رکھداں، خدا ہر شے توں واقف ہے۔ بے شک، بے شک، واہ واہ، واہ واہ۔ جݙاں خود آپ واقف ہے، سوال اے ذہن تے امدے، میݙے کمزور مونڈھیں تے ملک ٻیٹھن تاں کیوں ٻیٹھن؟ نکیریں دا جے مقصد ہے میݙے عیبیں کوں ڳݨ ڳݨ تے، میݙے کرتوت لکھ لکھ تے، جہاں سارے دے سامھے برملا چرچا ایندا کر تے، میکوں رسوا کرݨ ہے یا میݙی پٹکی اچھالݨ ہے، تاں ول ہمدرد ایں مقصد کیتے تاں یار کافی ہن تے رشتے دار کافی ہن۔